پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ عوام پوز بھارت فاسٹ وزیر اعظم نریندر مودی کیا چھ مقبوضہ جوم تو ہندس مرکز شہری سری نگرس مز جی 20 ملکن ہن میزبانی کرت حاصل یسان کرن یل زن دنیا گڑے یہ زانان چھ کہ جوم تو اک متنازع علاقہ یت پیٹھ بھارت جبری قبضہ چھ تو اس قبضہ ختم کرنے خاطر کوشر عوام پتمو دون ہت وری پیٹھ پن مزاحمت تو جدجہد جاری تھوت چھ۔ دراصل فاسٹ نریندر مودی مقبوضہ جوم تو ہند پزر نش دنیا گمراہ یسان کرن تو یہ تاثر یسان دین کہ درست ریاست مز حالات پر امن کوشر عوام چھ بھارت کس سامرجی تو غسبان لوہ لنگرس تل مطمئن یل زن 3.5 وری کھت زیادہ گو یت ریاست پیٹ فاسٹ نریندر مودی سندی غیر انسانی لاک ڈاؤن تو جرائمن ہندس نتیجس مز مقبوضہ جوم تو کشیر عملن قبرستانک منظر پیش کران۔ خیر فارسیس مز ون آمت ادو شرے بر انگیزت یہ خیر ما دران بغشت دشمن چھ بدخصلت آسن کن تیت اتری کران یت مز سانی باپت خیر آسی ضرورت امہ کتھ ہز کہ گڈنت کرن جی 20 یس ست وابستہ ملک یت مقبوضہ ریاست مز امہ اجلاس کا انعقاد تو وارگاہ کرن تیل ہکن تم مقبوضہ جوم تو کشیر ہندو حالاتو نش بخوبی یہ زانت کہ یت ریاست مز بھارتی سامراجن جبرک راج قائم کورمت تو مقبوضہ جوم تو کشیر مز پوز ونس ٹھور آمت کرن یہ نام نہاد اجلاس جی 20 ملکن خاطر تہ اخ امتحان کہ تم نن حالاتن ہن صحیح جائزہ تم کرن بھارتس عالمی سترس پہ بے نقاب تو مقبوضہ جوم تو کشیر ہن اصل صورت حال وات ضرور تمن تام تم کرن یہ محسوس کہ یت ریاست پہ بھارت 10 لاکھ کھت زیادہ ہتھیار بند فوج جبر تشدد تو قتل و غارت گری ہز پالیسی جاری تھوت چھ تتک عوام چھ آز تہ پنہ حق آزادی ہند حصول خاطر جدجہد تو قربانی ہن تاریخ رقم کرت شاید گس ام سیت عالمی برادری ہند بازمیر طبقہ بیدار تو تم کرن کشیر ہند مسئلہ انزراونے کے سلسلس مز پنہ ذمہ داری ہند احساس تو گس بھارتس پہ یہ دباؤ ہراونے تاکہ کشرن سیت سپدی انصاف۔